اللهم صل على محمد وآل محمد۔ بسم الله الرحمن الرحيم۔ صل على محمد۔ صلوات سارے مل کے پڑھو۔ سرکار وارث زمانہ دے ظہور واسطے مل کے صلوات پڑھو۔ بہت بڑا مجمع ہے، صلوات واجب سمجھ کے ہک دفعہ سارے مل کے پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله والصلاة على آلها۔ ويا أخذكم المهيمن يا ناصر النبي، يا دافع النوائب، يا قوة القوي، يا فارق الكتائب، يا قاتل الغوي، يا مصدر الغرائب، يا عالم الخفي، يا قاهر العدو، يا والي الولي، يا مظهر العجائب، يا مرتضى۔ يا مرتضى علي ولي أنت مقصدي، والله لا أقصر عن ذيلكم جبدي۔ أما بعد، فقد قال إمامنا الصادق عليه الصلاة والسلام: بسم الله الرحمن الرحيم۔ نفس المهموم في ظلم أو كالتسبيح۔ صلوات۔ زندہ و سلامت رہو۔ 12 14 دا صدقہ ہر ݙکھ، ہر تکلیف، ہر بیماری، ہر وبا توں خالق محفوظ رکھے۔ جتنے سادات، غیر سادات شریک پرسہ ہو، خالق تہاݙا قدم قدم، ساہ ساہ عبادت شمار فرماوے۔ بانی مخصوصی قبلہ آغا صاحب دے جملہ مرحومین کوں جوار کریم کربلا جگہ عطا فرماوے۔ اس مقام تے جتنے احباب، بزرگ، مومن، ذاکر، سٹیج سیکرٹری، جو ڈیوٹیاں ݙے ݙے کے ٹر ڳئن، خالق مظلوم کربلا دی سنگت نصیب فرماوے۔ سارے آمین آکھو، خالق ہر سک دے موالی کوں 14 دا زوار بݨاوے۔ ساݙے وارث برحق دا جلد ظہور فرماوے۔ تہاکوں ساکوں سرکار دا سچا نوکر بݨاوے۔ صلوات ہکا پڑھو، سارے مل کے پڑھو۔ سرکار جعفر صادق علیہ السلام دا اس ہک فرمان جناب تک پہنچاوݨا چاہندا ہاں۔ سرکار فرمیندے ٻیٹھن، سائل، جیڑھا بندہ میرے جد دی مجلس وچ آئے، میرے مظلوم ݙاݙے دی مجلس وچ ٻیٹھے، جتنے ساہ ٻیٹھا گھندے، ہر ساہ دے بدلے بتول دی تسبیح دا ثواب ملدا ہے۔ توجہ ہے؟ یا جناب سیدہ دی تسبیح دا ثواب ملدا ہے۔ سائل عرض کیتی، مولا، تسبیح دا ثواب، تسبیح دا کتنا اجر ہے، کتنا ثواب ہے؟ سرکار فرمایا، میری پاک ݙاݙی دی ہک تسبیح 1000 رکعت نماز نافلہ توں افضل۔ توجہ ہے؟ یا علی۔ جیڑھے احباب صبح دے ہن، مجلس پاک وچ ٻیٹھن، ڈھیر سارے بندے او وی ہن جیڑھے ذہن بیدار کر کے زبان تے تالا لا کے ٻولیندے کوئی نہیں، لیکن ذکر کوں سݨ کے ذہن وچ سوچیندے ضرور ہن کہ کتنا بڑا گھرانہ، فضائل اتنے، مصائب اتنے۔ سرکار فرمائے، جیڑھا ٻولیندا نہیں ٻیٹھا، چپ کر کے ٻیٹھے، لیکن ساݙے متعلق سوچیندا ٻیٹھے۔ سرکار فرمیندے، اوندا ہک سیکنڈ the سوچݨا 70 سال دی عبادت دے برابر۔ جاڳدے ٻیٹھے ہو؟ سرکار فرمایا، ساݙے ذکر دے ݙو حصے ہن، فضائل اور مصائب۔ سرکار فرمایا، جئیں اساں 14 دا فضائل سݨے، اوکوں دل اچ خوشی محسوس تھئی ہے، دل اچ خوش تھئے، سکون ملے، ایݙا سکون ملے جو فرنٹ تے ٻہہ کے نندر ٻیٹھا کریندے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ توجہ ہے نا؟ اے سارے کم ساݙے ہن، اساں جگاوݨا وی ہے، داد وی اساں ݙیوݨی، ذکر وی اساں کرݨے۔ سرکار فرمیندے، اوندا دل اچ ہک دفعہ خوشی تھیوے۔ سرکار فرمائن، 6 مہینے دے اعتکاف توں افضل۔ سرکار فرمائن، ایہا خوشی اوندے چہرے تے آ ونڄے، ایݙا خوش تھئے جو چہرہ گل گلاب وانگوں کھڑ ڳئے۔ سرکار فرمائن، 6 مہینیاں دی نماز تہجد توں افضل۔ سرکار، تے اگر او جذبات اچ آ کے ایں زبان نال آکھے چا یا علی، سرکار فرمائے، جئیں آکھے یا علی، با شرائط آکھس، با وضو آکھس، زبان کوں پاک کر کے آکھس، کہیں دا گلہ غیبت کر کے نہیں آکھیا، مال حرام کھا کے نہیں آکھیا۔ سرکار فرمیندے، او ہک دفعہ آکھے یا علی، ہک ختم او ہے جیڑھا سائل توں کریندیں، ہک ختم او ہے جیڑھا میں جعفر صادق کرینداں۔ جئیں آکھے یا علی، اوکوں ہک دفعہ یا علی آکھݨ دے بدلے میݙے جعفر صادق دے پڑھے ہوئے 16,000 ختماں دا ثواب ملسی۔ یا علی۔ یا علی۔ بس ڳل ختم۔ زندہ ہو، سلامت رہو۔ زندہ باد، مردہ باد، مردہ باد۔ بے شمار، بے شمار۔ یا علی۔ ایݙا وݙا نعرہ کہیں سریلے تے وارے لا۔ اتھاں تاں او ٻیٹھن جنہاں کوں یا علی آہدیں ہوئیں محسوس تھیندے چہرے تے زردی آ ڳئی۔ او بندہ یا علی نہ آکھے جئیں مرݨا نہیں۔ او یا علی نہ آکھے جئیں قبر اچ نہیں ونڄݨا۔ او یا علی نہ آکھے جئیں قیامت دے ݙینہہ سرکار کولوں لواء الحمد دا سایہ نہیں گھنݨا۔ او یا علی نہ آکھے جئیں کوثر نہیں پیوݨا۔ او یا علی نہ آکھے جئیں پل تے ونڄ کے علی توں ٹکٹ نہیں گھنݨی۔ او یا علی نہ آکھے جیڑھا جنت نہیں ونڄݨا چاہندا۔ او آکھے، ہر جا آکھے جیکوں اے ضرورتاں ہن۔ اے ضرورتاں ہن تاں آکھݨا پوسی یا علی، لیکن آکھو ایویں منت لا کے نہیں، علی کوں علی سمجھ کے آکھیا کرو۔ میں ݙیہدا توڑ تئیں مجمع میݙی نگاہ اچ کتنے بندے آہدن، نعرۂ حیدری۔ زندہ سلامت رہو۔ اڄ تے کل دے ایں ݙینہہ دا صدقہ، بتول دے ݙکھاں دا صدقہ، دنیا دے ہر ݙکھ توں محفوظ رہو۔ جب ذرا کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، جب تلک زندہ رہی، سونے سے گھبراتی رہی۔ کناں بزرگاں سمجھا، کناں نہیں سمجھا۔ کہیں دا ذکر شروع کر ݙتس۔ جنہاں اے شعر نہیں سمجھا، میں گزارش کرݨا چاہنداں، کہیں دا ذکر کیتم، دیکھ لیتی تھی سکینہ، جب کہیں بچہ کوئی رو کے کہتی تھی، مجھے دے دو کھلانے کے لیے۔ مستور ݙیکھ کے آکھیا، توں ٻچے کھݙاوݨ آلی تاں نہیں، منگدی کیوں ہے؟ فرمایا، اس واسطے تھا میرا بھی ایک بھائی، جب کبھی بستے تھے ہم، لے گئے بابا اسے پانی پلانے کے لیے۔ سادات غیر سادات، میں لکھ دفعہ آکھساں، لے گئے بابا اسے پانی۔ 38 ݙینہہ اکبر دی بارات رہی ہے کوفے۔ شام چوں خط آیا، بارات ٹر پئی۔ قاصد دی ڈیوٹی لڳی۔ حارث ابن وقیدہ ایندا نام ہے۔ توں ساݙا مہمان ہے، تیݙی ڈیوٹی، جتھاں رات دا قیام ہوسی، تیں سراں دا پہرا ݙیوݨے۔ بڑی جلدی پیا کریندا ہاں۔ تے 22 صفر دی رات ہک صحرا اچ قیام کیتے نے۔ بڑی دیر دے بعد چن ابھرے، صندوقاں اچ سر، صندوقاں کوں تالے، میں ٻیٹھا نال کرسی رکھ کے، میں نگاہ کیتی، ہر کوئی سم ڳئے۔ نہیں ستیاں ݙو ہستیاں، ہک او نہیں ستا جیڑھا 9 مݨ زنجیراں تے تسبیح پیا کریندے، ہک اوکوں نندر نہیں آئی جیڑھی اتھ ہتھ پر روندن۔ لازے لازے سر چا کے میݙے ݙیہدی ہے۔ میں سوچیا کوئی ٻچہ ہے، میݙے کیوں ݙیہدا ہے؟ اے آہدے میں قدم چیندا نالوں ڳیاں، بڑی آہستہ جئی آواز پئی آندی، میرا اللہ، میݙے بابے دے اوکھے لہݨ دا واسطہ ای، شالا ایں سپاہی کوں نندر آ ونڄے۔ میکوں اڄ 42 ݙینہہ تھی ڳئے، میں بابے دی زیارت نہیں کیتی۔ میں غریب بابے کوں ہک دفعہ مل گھناں ہا۔ آہدے میں سوچے اگر میں اتھوں چلا ونڄاں، اے بند تالے کیویں سݙیسی، کیویں ملسی؟ آہدے میکوں وقت نہیں بھلدا۔ میں ہٹ ڳیاں، ٻچی اپݨا مقام چھوڑیا، رووݨ مقدر دا سر چیسیں۔ اے آہدے سدھا اݙہیں ٹری ہے جتھاں سر ہن۔ ݙٹھا ہس اوں قیدی دو، قیدی دے نالوں گزردے آکھے، سجاد، دعا منگیں، میں بابے کوں ملݨ پئی ویندی ہاں۔ شالا میکوں بابا ہی مل پووے تے میکوں ملدا شمر ہی نہ ݙیکھے۔ اے آہدے ٻچی ونڄ کے دوزانو تھی کے صندوق اچ ٻہہ ڳئی۔ اچا ٻولݨا نہ، ہولے ہولے آواز آئی، بابا، میݙا تسا بابا، بابا جواب ݙے، میں تیݙی یتیم دھی آئی ٻیٹھی ہاں۔ اے آہدے اچانک ہک ڈبہ کھلے، طار رأس الحسین، حسین دا سر فضا اچ آئے۔ جھولی ودھا کے آہدے، دیر نہ کر، ہݨے سپاہی جاڳ ویسن، میݙی جھولی چا۔ جھولی چ لتھے حسین، رت تے ریت اچ ریش رنگین۔ اللہ ڄاݨدے ریش تے بوسہ ݙے کے آہدے، بابا، ٻیا کوئی شے نہ منگدی، انظر الی اذنی، اکھیں کھول، بھیݨ دی لٹی چادر دا واسطہ ای، ہک دفعہ میݙے کناں دو ݙیکھ۔ جیڑھے عید ݙینہہ پوائے ہانی او ظالماں لہا گھدن، میݙے کن ݙکھدن یو میݙا غریب بابا۔ آہدے اتنے تک میں کرسی چھوڑی، سوچا متاں کوئی سپاہی ݙیکھ گھنے، میں اوں پاسے ٹریاں۔ قدماں دی آہٹ ٻچی سݨی، شمر دیاں جھݨکاں دی ݙری ہوئی۔ ایویں مڑ کے ݙٹھس، میݙے ݙیکھ کے آہدی، عبد خدا، کیڑھے مذہب دا ہیں؟ ٻچی، میں مسلمان ہاں۔ کہیں دا کلمہ پڑھدیں؟ مدینے والے محمد دا۔ آہدے جیندا کلمہ پڑھدیں، تیکوں اوں دا واسطہ ہے، میکوں ماریں نہیں، میں سید زادی ہاں۔ آئی بابے کوں ملݨا، اگر آکھیں تاں وت بابے کوں نہ ملساں۔ آہدے میکوں ترس آئے، میں کہ بی بی، میں صاحب اولاد ہاں، میں تیکوں نہ جھݨکیساں، مریساں نہیں۔ اے آہدے جݙاں میں لفظ آکھے نا، میں مریساں نہیں، ایویں مڑ کے ݙٹھس، آہدے توں جو نہ مریسیں، توں شامی نہیں۔ جیندے رہو بکھر آلے۔ اس غم دا صدقہ خالق ہر غم توں محفوظ رکھے۔ اے آہدے اوں ݙینہہ توں گھن کے شام تک ݙینہہ گزردا بن پلاݨے اٹھ تے رات ٻیٹھی رہندی پیو کوں چا کے۔ 13 ربیع الاول، فجر the time, شام دے ٻاہروں ہک عیسائی پادری دا باغ ہے، جیندے درمیان اچ جھونپڑا ہے۔ ایندی ہک دھی ہئی، اولاد نرینہ کوئی نہیں، جھونپڑ اچ آ ٻلہاوے ہا۔ مجبوری ہئی، ٻچی، اکھیں کوئی نہ، دھیاں پیاریاں ہوندین۔ ہر شریف کوں دھی پیاری ہے، حسین کوں دھی پیاری ہے۔ حسین کوں اوہی پیاری ہے جیڑھی 1400 سال توں ہی ستی پئی ہے۔ حسین کوں اوہی پیاری ہے جیں 2 سال اکبر دے پیرے چمن۔ سادات غیر سادات، اے ٻچی کوں جھونپڑے ٻلہا کے ٹر ڳیا۔ سیداں کوں پہلی دفعہ اس سفر اچ چھاں تے ٻہݨ دا موقع ملیا۔ میکوں معافی ݙیو تے ہک لفظ آکھاں، ہر کوئی چھاں تے ٻیٹھا، ہکا مستور اصغر دی ماء جیڑھی دھپ تے ونڄ ٻیٹھی۔ اے ٻچی آہدی میکوں بابا ٻہا کے ڳئے، اچانک کوئی قافلہ آئے۔ جیندے زنجیراں دی آواز، ٻچیاں دے ویݨ، کہیں ٻچے دی آواز آندی ہے، چاچا تزئین چھوڑیے، اساں رل ڳئے ہیں۔ کہیں دی آواز آندی ہے، ماما چوتھا ݙینہہ ہے، بخاری ہے، تسیاں۔ ایݙا خوف طاری تھئے، میں دیوار دا آسرا گھن کے دروازے تے آ کے اپݨے بابے کوں سݙے، بابا! بابا! آہدے جݙاں تریجھی ہکل ماری نا، پتھر دا جگر میݙے ہی نہیں۔ تریجھی ہکل ویلے سڄے پاسوں ہک ٻچی دی آواز ہے، بی بی، کیکوں سݙئی؟ اپݨے بابے کوں۔ آہدے ملک کوں کیا آہدن؟ شام آہدن۔ آہدے شام اچ کوئی دھی پیو کوں سݙے، اوکوں مریندے نہیں؟ نہ بی بی۔ آہدے وت میݙا مقدر۔ میں پیو دی لاش دو اشارہ کیتا ہا۔ پورے سفر اچ جیندا دل آکھے اوں ظلم کیتے۔ بی بی، میں مدینے دی وسدی ہاں، مسافر ہاں، یتیم ہاں۔ جتنی دیر ایں تیݙے باغ اچ ٻیٹھے ہیں نا، منت کریندی ہاں، ول پیو کوں نہ سݙیں۔ کیوں بی بی؟ آہدے تیݙی آواز میں سکینہ نال ملدی ہے۔ توں جݙاں سݙیندی نا بابا، میݙا مرج البحرین دا موتی بابا، او سامݨے اکھیں کھول لیندے، ہک ہک مستور دی جھولی دو ݙیہدے، ݙیہدے کتھاں ٻیٹھی ہے میݙی اللہ راسݨ دھی، کتھے تیݙا بابا؟ او سامݨے۔ آہدے بی بی، میݙے اکھیں کوئی نہیں۔ علاج نہیں وی کرایا؟ نہیں، لا علاج۔ کوئی مسیحا ہووے جیڑھا اکھیں ݙیوے۔ مک ڳئی میݙی مجلس۔ اللہ ڄاݨدے کریم کریم ہوندے بھاویں اجڑ ونڄے۔ جݙاں سݨیس نا اکھیں ݙیوے، فرمایا تیݙے مقدر نال تیݙے باغ اچ ہک فخر مسیح آ ڳئے۔ آکھیں تاں اکھیں گھنا ݙیواں۔ بی بی اکھیں گھنا ݙیسیں؟ میں پھردی ہاں، جیڑھا حکم کریسیں میں تحفے ݙیساں۔ ترائے قدم پچھاں تھی کے آہدے میں سوالݨ نہیں۔ جݙاں اساں وسدے ہاسے دنیا ساݙے در تے سوال کریندی ہئی۔ اچھا کئی شے نہ منگسیں؟ فرمایا ہا ہک ڳل ہے، ہکو وعدہ چا کر۔ ایں کنوں وݙا لفظ میݙے مصائب اچ کوئی نہیں۔ اصغر دی بھیݨ ݙیکھ کے ہکو وعدہ کر، اگر تیکوں اکھیں گھنا ݙیواں، جے تئیں میں شام اچ رہساں، میکوں بھیݨ سݙیسیں؟ کتنا سکدی ہئی اصغر دی بھیݨ۔ بھیݨ سݙݨ آلے اوہے ہن جیڑھے کربلا سم ڳئے۔ بی بی بھیݨ سݙیساں، سر چیسیں؟ فرمایا ہتھ ودھا نا۔ میݙے ہتھاں تے ہتھ رکھ۔ بکر دا شریفہ، ہتھاں تے ہتھ آئن، ہتھ رکھیس تے چائس۔ بی بی نہیں ڄلدی؟ آہدے ڄلدی ہاں۔ غرض میکوں اے، اے ہتھ چائے کیوں ہی نہیں؟ آہدے ہتھ ایں واسطے چائم، میکوں تاں اکھیں پئی ݙیندی، تیݙے ہتھاں چ رسیاں کیوں ہن؟ اللہ ڄاݨے کیڑھے خیال اچ تیں لفظ سݨ چھوڑیا۔ تیݙے ہتھاں چ رسیاں کیوں ہن؟ فرمایا اے رسیاں جݙاں اکھیں ملنی ݙیکھیں، کہیں دے ہتھ اچ رسی ہن، کہیں دے ہتھ اچ زنجیر ہن، کیڑھا کتھاں قید ہے۔ اللہ ڄاݨدے ہتھ پکڑ کے سانگ دے تلے گھن آئی۔ ٻچی ہتھ ودھا نا، اے میݙے بابے دی سواری۔ ٻچی دا جسم کمبے، نیزے تے ہتھ آئے۔ آہدے بی بی، اے تیݙے بابے دا صرف سر ہے جیڑھا نیزے تے ہے؟ میکوں ہکا ݙسا، جتھوں ہی آندی پئیں، روز جو لہیندن تے روز چڑھیندن، میکوں اے ݙسا، اے منظر ݙیکھ کے توں اڄاں جیندی ودیں؟ فرمایا، زندگی اپݨے وس نہیں، بابا، اے بھیݨ بݨائی، اکھیں عطا کر۔ فرمایا، ٻچی سر چا۔ ٻچی سر چایا، خون شفا دا ہک قطرہ ایں ٻچی دی پیشانی تے آئے، انج کر کے اکھیں تے لائس۔ بکھر دا شریفا، اکھیں تے لائس تے نور ملے۔ اے آہدے نہ ملے ہا ایہو نور۔ میں پہلی اکھ کھولی، میݙی نگاہ پئی، کتنیاں مستوراں جنہاں دے ہتھ اچ ہاں۔ میں ݙٹھے 3، 3 سال دے ٻچن زنجیر ہن۔ میں ݙٹھے ہک 9 مݨ زنجیراں دے وچ رت ٻیٹھا روندا ہے۔ میں پریشان تھئی، یا او سامݨے دھپ تے ٻچی، ٻچی دی ماء سکینہ، اے کون ہے؟ اماں بھیݨ بݨائی۔ فرمایا، میکوں نہ ملیسیں۔ ٻچی ڄلو، میݙی ماء سݙیندی ہے۔ اللہ ڄاݨدے اوکھے اوکھے اٹھی اصغر دی ماء، پیشانی چمیس۔ شام دی وستی جی، گلستان غریباں ڄاݨدیں؟ فرمایا، نہیں، پچھ گھنساں۔ اڄ بھیݨ بݨائی، میکوں ماء سمجھ۔ ہک ڳالھ یاد رکھیں، اساں چند ݙینہہ دے مہمان ہیں، ٹر ویسوں۔ ایں تیݙی بھیݨ اتھائیں شام اچ ٹکݨے، منت لا، وعدہ کر، جے توݨی جیویں ایندی قبر تے ݙیوا ٻالیں، میں آہدی ویساں میݙی دھی بے وارث نہیں۔ اللہ ڄاݨدے لفظ مکن، انوں عیسائی ہکل ماری، میݙی دھی کن ڳئی؟ بابا آندی پئی آں۔ میݙی دھی، تیکوں تاں نظر کجھ نہ آندا۔ آہدے بابا ہک مسیح آ ڳئے، جئیں میکوں اکھیں ݙتن۔ آہدے میݙی دھی اتھائیں کھڑ، میں آندا پیاں، میں اوندا شکریہ ادا کرینداں۔ تیں سݨ چھوڑے، ٻچی دوڑ پئی اے، پیو دا دامن پکڑ کے آہدے عیسیٰ دا واسطے کنڈ کر۔ آہدے میں ایندا شکریہ ادا نہ کرݨ ݙیندی۔ آہدے اتھاں جو ویندے اوندا شکریہ ادا کرݨ، کہیں دا کریسیں جیندا بھیݨیں دیاں چادراں کوئی نہیں، جیندی دھی دے کناں چوں خون ہے، جیندے چھوٹے ٻچے قید ہن۔